السلام علیکم سنگت، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے نا؟ امید کرنا سنگت ساری ٹھیک ہوسی تے خوش ہوسی، خیر خیریت چ ہوسی۔ سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں مکمل ݙیکھسو، گھنٹی ضرور دبا کھڑسو، گھنٹی دباوݨ نہ بھلسو، کیونکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاݙے کنے آسانی نال پہنچ ونڄے۔ تہاݙیاں محبتاں ہوسن سنگت۔ سنگت، پورے چار ݙینہہ اساں مصروف رہ ڳیوں ایویں کم دے سلسلے وچ، تے ایویں ٻیاں وی مصروفیات ٻہوں ہن، ڈھیر سارے خصوصی مصروفیات ہن، ٻہوں سارے مصروف ہاسے، جتھاں کہ اساں اپݨا ولاگ، کوئی ویڈیو نہیں بݨا سڳے، کافی سارے مصروف ہاسے۔ پورے چار ݙینہہ ولاگ نہیں سے بݨا سڳے۔ اڄ ایویں مشکل نال کافی ٹائم کڈھے سے۔ میں کہیا اڄ سنگت کوں ٹائم ݙینوں، کافی سنگت ٹینشن وچ سی، چوتھا ݙیہاڑا ساݙا ولاگ نہیں بݨایا۔ باقی موسمی حالات وی ٻہوں سارے خراب ہن۔ بس دعا کریسو اللہ معافی ݙیوے، ہر کہیں دا بھلا تھیوے۔ پکے فصل ہن لوکیں دے، ݙیہدے ویندو ٹک ٹاک تے، فیس بک تے، یوٹیوب تے، ٻہوں سارے نقصان تھئے پن۔ ماشاءاللہ ساݙے وی نقصان تھئے پن۔ بہرحال اللہ کوں ایویں منظور ہوسی، جیویں اللہ سوہݨا چاہسی اونویں تھیسی خیر نال۔ میں تہاکوں اڄ اپݨی وی فصل ݙکھینا، جے ساݙی فصل دا کیا حالات تھیا رہتے، تہاکوں او وی ݙکھینا، چیک کروینا میں۔ ساݙی وی فصل ڈھہ ڳئی، ولا وی مسئلہ کائنی، اللہ کوں ایویں منظور ہوسی، جیویں اللہ سئیں چاہے۔ تہاکوں بیک سائیڈ تے پچھے ݙسدی پئی ہوسی، ݙیکھو۔ اے ساݙی فصل، اے کھویندے کھڑے، ٻلی ڳئی توں میں ڈھائے، ایݙوں ہتھ لا ݙتے تے کھویندے پیوں۔ ٻلی نقصان اوہو جیڑھا تھیا رہتے، اے تہاکوں میں بیک کیمرے نال سارا کجھ ݙکھینا، ݙیکھسو ولا۔ ݙیہدے پئے سنگت، اے حالات بݨے لاتن فصل دے، پکے فصل ہن۔ رات جیڑھی اندھاری آئی ہے، بارش آئی ہے، کافی نقصان کر ڳئی، ݙیہدے پئے وے۔ اے 5 وگھیں دی لائن ہے، اے روڈ ویندا پئے، اے روڈ کنے ایویں ایہا چنڈ کھادی پئی، اوݙو انہیں وی کھجے دے پرلے پاسے تک۔ اے سارے 5 وگھے دے 5 وگھے ڈھٹھے لاتن۔ کوئی چنڈ تیری ذرا ہک بچی کھڑی ہے، ٻنے بچے کھڑن۔ ݙیہدے پئے او ٻئے سر تک، سارے وکڑیاں سچا لاتن۔ باقی اللہ کوں ایویں ہی منظور ہوسی۔ ݙیہدے پئے ہوئے ساری فصل دی فصل سم ڳئی ہے۔ لوکیں دے ٻہوں نقصان تھئے پن۔ دعا کرو بس اللہ معافی ݙیوے۔ اللہ ہر مسلمان دا بھلا کرے۔ تقریباً ہک مہینہ اللہ سئیں بارشاں اندھاریاں نہ ݙیوے۔ جیکر اے حالات رہ ڳئے، ہک او مہنگائی دے اے حالات ہن، جیڑھے غریب ہندی آس رکھی ٻیٹھن فصل دی، اللہ سئیں فصل ایں وار سنبھلیندا ویندے۔ ݙیکھو، اے تہاکوں سارے تہاکوں چیک کروینا، ݙیکھدے ڄلو، اے سارے فصل جیڑھا ہے نا، ڈھہ ڳئے۔ باقی ایندی اوسط وی گھٹ ویسی، کجھ کٹݨ ویلے ضائع تھی ویسی تے کجھ چاوݨ ویلے، کیونکہ سدھی شے سدھی ہوندی ہے۔ اے تے ہݨ 13 ول کھادی پئی ہے، ݙیہدے پیو، جیڑھی ڈھہ ڳئی ہے۔ باقی دعا کریسو اللہ ہر مسلمان دا بھلا کرے خیر نال۔ باقی دوستو، ݙیکھ گھدے وے، اے فصل دے حالات ہن، باقی اللہ معافی ݙیوے دوستو۔ باقی اے وی ہر دوست ݙٹھا ہوسی، سݨیا ہوسی، جیڑھا مسئلہ بݨے سخی سرور وچ، پورے گھر، پورا قبیلہ ٹرالی بھری کے آندی پئی ہئی۔ تساں ݙٹھے ہوسی ویڈیو، باقی ساکوں دلی طور تے ٻہوں سارا افسوس ہے۔ اللہ معافی ݙیوے یار ایندے ہاستے کنے، جیڑھے ہکے گھر دے وچ 30، 40 بندہ ہووے، اتے او سیاݨے دی مثال ہے، جتھاں بھا ٻلدی جا اوہا جلدی ہے۔ باقی اللہ معافی ݙیوے دوستو، کافی ارمان لڳے ساکوں، دلی افسوس تھئے یار۔ خوشی کر کے ڳئے ہن سخی سرور، سخی سرور دی زیارت کرݨ کیتے۔ خیر نال خوشی نال آندے پئے ہن، گھر دی خوشی رکھی آندے ہن، لیکن رستے وچ جو شیطان ولا ݙے ڳئے، فرشتہ جو آ ڳئے، انہاں دی لکھی کھڑی ہوسی۔ بس او تساں دلی طور جیڑھے وی بھرا میݙی ویڈیو ݙیہدے پئے وے نا، انہیں دوستیں بھراویں کیتے، دھیریں ہن، بھیݨیں ہن، کوئی وی ہن، دعا ضرور کریسو دلی طور۔ باقی اللہ انہیں کوں جنت جا ݙیوے۔ ݙیہدے پیو ویڈیو ݙٹھا ہوسی تساں خیر نال، کیویں صحیح سلامت ٹرالی آندی پئی، کیویں انہیں کوں بس ویلا جو آ ڳئے، کیویں مڑے ڳئے۔ باقی اللہ معافی ݙیوے تہاکوں۔ باقی ڈھیر ڈھیر سلامت رہو، خوش رہو۔ جیڑھے دوست نویں ساݙی ویڈیو ݙیہدے پئے ہن، لائک، کمنٹ، شیئر ضرور کریسن، تہاݙیاں محبتاں ہوسن۔ باقی ساکوں اڄ ہی ݙیسو ایں ویڈیو نال، خیر نال ݙیسو اجازتاں۔ انشاءاللہ زندگی رہ ڳئی ہݨ تھوڑا تھوڑا ٹائم کڈھسوں، انشاءاللہ تہاکوں ویڈیو روزانہ دی بݨا کے ݙیسوں۔ باقی ایں ٹائم گھندے پئے خیر نال اجازتاں، زندگی رہ ڳئی، ولا ملدے ہیں اڳلی ویڈیو تے انشاءاللہ۔ باقی انشاءاللہ حالی گھندے پئے ہیں تہاݙے کن اجازتاں، انشاءاللہ ملدے ہیں ولا اڳلی ویڈیو تے۔ خیر نال، خدا حافظ۔ اوکے ہو ڳیا۔